جوان پتر کچیندے، حسین جھڑ پوندے۔ جوان پتر کچیندے، حسین جھڑ پوندے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انا للہ و انا الیہ راجعون۔ ویور، اڄ توں تقریباً ݙو ترے ݙینہہ پہلے میرا دوست محمد اشرف بارضا الٰہی فوت تھی ڳئے۔ بڑا افسوس ہے، بڑا ݙکھ ہے۔ میرا کلاس فیلو وی ہئی، میرا دوست وی ہئی، میرا بھرا وی ہئی۔ کٹھے کرکٹ کھیݙدے رہے ہیں، کٹھے کالج وچ پڑھدے رہے ہیں، کٹھے سکول پڑھدے رہے ہیں۔ چند ݙینہہ پہلے اسلام آباد اس شودے دا ہارٹ the مسئلہ ہئی، دل دی تکلیف ہئی، اوکوں مسئلہ بݨے۔ تے ݙسیندے پئے ہن بھئی پک اپ دے اتے مری آلی سائیڈ تے ویندا پیا ہئی مزدوراں کوں چا کے، تے راہ دے وچ اوندی طبیعت خراب تھئی ہے، الٹی آئی ہے شودے کوں، اور اس توں بعد اوکوں جیڑھے مزدور ہن انہاں اوکوں اتھوں چا کے ہسپتال داخل کرائے اسلام آباد، تے اتھاں زیر علاج رہیے شودا۔ تقریباً ترے ݙینہہ علاج معالجہ چلدا رہیے، اور اس توں بعد اس دی جیڑھی سر آلی رڳ ہے نا، او سنڄ تھی ڳئی ہے۔ تے اس دی وجہ توں اوندا ہارٹ اٹیک تھئے، شودے کوں فوت تھی ڳئے۔ تے افسوسناک خبر ہے، ہر بندہ رُنا ہے، جوان ہے شودا، چھوٹے چھوٹے اس دے ٻال ہن۔ تے دل کوں بڑا ارمان لڳا ہے، دل کوں بڑا صدمہ پہنچا ہے، اس دی موت ہر چھوٹے وݙے کوں روا ڳئی ہے۔ تے ڄلدے پئے ہیں، اڄ ہے اس دی قل خوانی 10 وڄے۔ تے ڄلدے ہیں اس دی قل خوانی دے اتے، پوری دنیا آئی ہوئی ہے افسوس واسطے۔ تے اسیں ویندے پئے ہیں افسوس کرݨ تے پرچاوݨ، تے ڄلدے ہیں قل خوانی والے پاسے۔ تے میں تہاکوں قل خوانی توں ونڄݨ توں پہلے میں تہاکوں اس دی تصویر ݙکھاوݨا چاہنداں۔ اے ݙیکھو، کتنا خوبصورت جوان ہئی۔ اے اس دی تصویر ݙیکھو۔ تصویر تساں ݙٹھی ہوسی، انتہائی خوبصورت ہئی، جوان ہئی، مومن ہئی، اچھا ہئی، ہر انسان نال اخلاق دا ٻہوں چنڳا ہئی۔ ہر بندے نال کھل کے الاوݨا اور ہر بندے کوں فون کرݨا، اوندا حال احوال چاوݨا، خیر خیریت پچھݨی، ݙسݨی۔ بڑا نیک سیرت انسان ہئی۔ تے دعا کریندے ہیں اور تہاکوں وی میں التجا کریساں کہ تساں دعا کرو اس دے حق دے وچ۔ تے دعا کریندے ہیں خداوند کریم صدقہ پنجتن پاک دا، صدقہ اہل بیت دا، صدقہ 1,24,000 پیغمبر نبی دا، خداوند کریم جنت فردوس عنایت فرماوے۔ تے تساں وی دعا کریسو کہ میرا دوست ہئی، میں التجا کرینداں، تساں وی دعا کریسو کہ خداوند کریم صدقہ پنجتن پاک دا اس دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے اور جنت وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ ڄلدے ہیں قل خوانی دے اتے، تے باقی ویڈیو تہاکوں میں اتھائیں ݙکھیساں۔ مسجد اچ ویندے ہن تاں جماعت تے کٹھے ویندے ہن۔ ہک ٻئے دا انہاں کوں پتہ ہئی بھئی اساں عبادت گزار ہیں، ہک ٻئے دی گواہی ݙے سڳدے ہن بھئی روزے تے نماز دے پابند ہن، اپݨیاں نیکیاں دی پوری کوشش کریندے ہن۔ انہاں ݙو دوستاں دے وچوں ہک دوست بیمار تھی ڳیا، ݙوجھا دوست اوکوں پچھݨی تے ڳیا۔ جیڑھلے پچھݨی تے ڳیا، دعا کیتی سی، تاں او پہلا دوست پیا آہدے، یار، زندگی دا تاں کوئی پتہ نہیں، ہو سڳدا ہے میں مر ونڄاں، تاں وت ایویں ہے، میݙے پچھوں دعا ضرور کریں۔ ݙوجھا دوست پیا آہدے، یار، پہلے تاں میں دعا کریساں اللہ تیکوں صحت عطا کرے، لیکن اگر توں دنیا توں چلا ونڄیں تاں قبر دی پہلی رات آ کے خواب وچ میکوں حال ݙیویں جو قبر وچ تھیندا کے ہے۔ ہک ٻئے نال وعدہ تھی ڳیا۔ ترے مہینہ بعد دوست مر ڳیا۔ ݙوجھا دوست ڳیا، غسل کفن ݙیوایا، جنازے اچ شریک تھیا۔ اس دوست نے قبر دے وچ آپ لہایا، تلقین پڑھائی۔ جیڑھے تلقین مک ڳئی ہے، اوں دوست دے مونڈھاں چوں ہلا کے آکھے، وعدہ یاد ہیوی، قبر دی پہلی رات کے تھیندا ہے، میکوں لازمی اڄ ݙسیسیں۔ قبر دا تعویذ بند تھی ڳیا۔ دوست ڳیا واشاں تے قبر نماز پڑھی سی، ونڄ کے گھر او سم ڳیا۔ پہلی رات اوندا دوست خواب اچ نہ آیا، ݙوجھی رات، تریجھی رات، ایویں گزردے گزردے 12 سال گزر ڳئے، دوست اوندے خواب اچ نہ آیا۔ 12 سال بعد او دوست اوندے خواب اچ آئے۔ عالم خواب اچ او پچھدا پئے، یار، اتنا انتظار کیتا ہیمی، تیݙی ہک بیٹی ہئی، ہک بیٹا ہئی، ہک تیݙی گھر آلی ہئی، خاندان دے کہیں فرد کوں توں خواب اچ نئیں ملا، نہ توں میکوں ملیں، 12 سال توں ریہا کتھائیں؟ اوں آکھیا، 12 سال میں قبر دے عذاب اچ مبتلا ہامی۔ 12 سال عذاب قبر اچ مبتلا ہامی، ایں واسطے نہ ملا۔ اوں آکھیا، وت اڄ توں کیویں آ ڳئیں؟ اڄ تیکوں رہائی کیویں مل ڳئی اے؟ اوں آکھیا، اڄ رہائی ایں واسطے مل ڳئی اے جو قبرستان دے وچ ہک نیک تے پارسا عورت دفن تھئی اے۔ اوندے دفن تھیوݨ دے ادھے گھنٹے دے بعد آسمان توں حوران جنت نازل تھئین۔ انہاں آکھیا، بی بی پئی فرمیندی اے، تیݙی جگہ ایں قبرستان اچ نئیں بلکہ میݙے کولوں اے۔ حوراں اوکوں آسمان توں گھدی ویندیاں ہن اور آسمان توں ندا آئی اے، ملائکہ، ایں نیک عورت دا صدقہ پورے قبرستان توں تساں عذاب کوں چا گھنو، عذاب کوں ہٹا گھنو۔ اے ہے خدا دی رحمت اور عدل وی ہے۔ وت اوں آکھیا، اچھا یار، تیکوں اڄ رہائی تاں مل ڳئی ہے، وجہ کے ہے؟ اوں آکھیا، وجہ اے ہئی، ساݙا والد ہئی، جݙاں او دنیا توں ٹرݨ لڳیا، اوں میکوں آکھا ہئی، ہک تیݙی بھیݨ ہے تے ہک توں ہیں۔ جݙاں میں دنیا توں چلا ونڄاں، شریعت دے مطابق تیݙی بھیݨ دا جیڑھا حصہ بݨدا ہے، اوکوں ادا کریں۔ میݙا والد دنیا توں چلا ڳیا، آخری ݙو لفظ تے بھائی دے حوالے کریساں میں۔ والد میݙا دنیا توں چلا ڳیا، والد دے بعد میں ہمشیرہ دی شادی کیتی ہے، بڑی اچھی فیملی شادی تھی ڳئی۔ ہک ݙیہاڑ ہمشیرہ آئی ہے، میݙا حصہ، میں آکھیا ڳالھ ایویں ہے بھئی توں کھاندے پیندے خاندان دی ہیں، تیکوں ضرورت تاں ہے کونا، بخیر ہے میں آپ رکھ گھناں۔ میں اوکوں حصہ اپݨی بھیݨ دا ادا نہ کیتا۔ اوں آکھیا، یار، اے ڳالھ تاں ٹھیک ہے، تئیں ادا نہ کیتا، لیکن نماز روزے دی گواہی تاں میں ݙے سڳدا ہامی جو اساں کٹھے پڑھݨ ویندے ہاسے۔ اوں آکھیا، جس ٹائم میں گھروں نکلدا ہامی، وضو کر کے ویندا ہامی مسجد اچ، او پاݨی ہئی غصبی، کیونکہ میں بھیݨ دا حق ادا نہیں کیتا، ایں واسطے اللہ کولوں میݙی کوئی عبادت ہی نہیں پہنچی۔ وت اڄ اساں اپݨے آپ کوں ݙیکھ گھنوں بھئی اساں کتھاں کھڑوتے ہیں، اساں کیندا حق ادا کریندے پئے ہیں۔ ساکوں اپݨی بھیݨ دا حق ادا کرݨا چاہیدا ہے، اپݨے خاندان دے ہر فرد دا حق ادا کرݨا چاہیدا ہے۔ جݙاں اساں کہیں دا حق ادا نہیں کریندے، بھاویں اساں نمازاں پڑھوں، روزے پڑھوں، جیڑھی عبادت ہی کروں، وت اوں وحدہ لا شریک اللہ کولوں کوئی منظور کونی۔ بس آخری ڳالھ، چھیویں امام جعفر صادق علیہ السلام فرمیندے پئے، اللہم صل علی محمد و آل محمد۔ مولا پئے فرمیندن، جیڑھا بندہ ہر رات سمݨ توں پہلے 100 واری سورت قل ہو اللہ دی تلاوت کر کے سمے، او وحدہ لا شریک اللہ اوں بندے دے 50 سال دے گناہ معاف کر چھوڑیندا ہے۔ بآواز بلند صلوات۔ التماس دعا برائے وارث زمانہ۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب الحسين بحق الحسين، اشف صدر الحسين وبظهور الحجة القائم عليه السلام. رب صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ عظیم دعا دی قبولیت واسطے مل کے صلوات تلاوت فرماؤ۔ مرحوم و مغفور بھائی جان دی بلندی درجات واسطے مل کے آل محمد دے خاندان تے بلند تر صلوات تلاوت فرماؤ۔ اللهم ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي مفتاحا لذكره عباد الله وعزته وبعظمته وبجوده الذي خلق وخلائق الجن والإنس سيد العرب والعجم. قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين. بلند صلوات۔ اللهم صل على۔ موت ہے۔ ایویں ہے نا؟ فتمنوا الموت إن كنتم صادقين۔ سورہ جمعہ اچ کریم خالق پئے فرمیندے، اگر میݙے منݨ والے ہیوے، مومن ہیوے، سچے ہیوے، تاں موت دی تمنا کیتی کرو۔ فتمنوا الموت إن كنتم صادقين۔ اگر سچے ہیوے تاں وت کے کرو، موت دی تمنا کیتی کرو۔ وت کریم خالق اڳلی آیت وچ فرمیندے، ولا يتمنونه، اے کݙاہیں موت دی تمنا نہ کریسن۔ مراد کے ہے؟ اپݨی موت کوں بھل ویسن۔ اوندی وجہ کے ہے؟ کریم اللہ آہدے اپݨے ہتھاں نال اعمال اڳاں بھیجی ٻیٹھن۔ ہر کوئی اپݨے اندروں شیشہ ہے، میں کیڑھی شے آں؟ ایویں ہے نا؟ پریشان تھی ڳئے ڈھیر سارے چہرے۔ ولا يتمنونه، قرآن مجید دا فیصلہ ہے، میں کوئی آپو یا کہیں مولوی دی یا کہیں عالم دی زبانی نہیں، بلکہ اس کریم خالق دی لا ریب اور بے عیب کتاب وچوں آیت تلاوت ٻیٹھا کرداں۔ ولا يتمنونه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين۔ کریم خالق آہدے ڄاݨدے ہن جو موت ہی آوݨی ہے، لیکن تمنا نہ کریسن۔ اوندی وجہ کے ہے؟ اپݨے ہتھاں نال اڳاں اعمال پہنچائی ٻیٹھن۔ اپݨے ہتھاں نال جو کجھ کیتی ٻیٹھن، دل وچ ہر بندہ منصف ہے۔ کے ہے جیڑھا مومن ہے، اس دی مومن ہووݨ دی علامت اے ہے، ہر ویلے او اپݨے آپ کوں موت واسطے تیار رکھے۔ 24 گھنٹے اوندے ذہن وچ کے ہے، لحظہ بھی میں گزریندا پیاں تاں میݙے علم وچ نہیں جو کیڑھے ویلے میݙا روح قبض تھی ونڄے۔ اور معصومین علیہم السلام فرمیندن، جیڑھے بندے کوں اپݨی موت یاد ہوسی، اساں 14 ضمانت ݙیندے ہیں، کݙاں اوں توں گناہ سرزد نہ تھیسی۔ جݙݨ قبر بھل ویسی، موت بھل ویسی، وت ہر چیز اس دے اندر پیدا تھی ویسی۔ عجبت لمن أيقن بالموت، آہدے میݙے ملائکہ، میں تعجب کرینا اوں بندے تے جیکوں پتے میݙے تے موت ہی آوݨی ہے۔ فکیف یفرح، حیران ایں واسطے ہاں، وت آزاد کیویں ودا گزریندے۔ ہر بندے ذائقہ موت چکھݨے۔ جناب سلیمان فارسی، بلکہ حدیث ہے، ایکوں فارسی نہ آکھو، سلیمان محمدی آکھو، عام صحابی نہیں رسول خدا دا، جس دے متعلق اللہ دا رسول آہدے، سلیمان منا أهل البيت، سلیمان توں ساݙی اہل بیت چوں ہے۔ مسجد کوفہ مولا امام المتقیان مولا علی علیہ السلام کول پچھاس، مولا کیف الموت، ݙسو موت کیا ہے؟ پریشان تھی ڳئے۔ موت کیا ہے؟ اچھا، ہک جملہ ہور اس دی عظمت دا ݙسی وینداں۔ جناب سلیمان عام صحابی نہیں رسول خدا دا۔ جݙݨ گورنر بݨا کے بھیجیا ہانے نا مدائن، آخری ویلا جناب سلیمان دا وصیت نال نوکر سامݨے آ کھڑن، آہدن او رسول دا صحابی، کوئی وصیت کریں ہا اپݨے تجہیز و تکفین دے بارے، اپݨے مدفن دے بارے، کہیں قسمی کوئی وصیت ساݙے ناں، بھئی تیݙا کفن دفن دا اہتمام کیویں کرݨے؟ جناب سلیمان مسکرا پن تے مسکرا کے فرمیندن، اے وصیتاں تاں او کرن جیڑھے بے وارث ہوون، میݙے 14 وارث ہن۔ اچھا، فرمیندن پریشان نہ تھی، من کفنی کفنا یا رسول اللہ، نوکر دا مونڈھا ہلا کے آہدے، میکوں کفن عام بندے نہیں پواوݨا، میکوں او کفن پویسی جیں رسول خدا کوں کفن پوائے۔ من دفنی دفنا یا رسول اللہ، میکوں عام بندے دفن نہیں کرݨا، او دفن کریسی جیں رسول کوں دفن کیتا ہا۔ مولا کولوں پئے پچھدن، مولا ݙسو تہاݙے نزدیک موت دا منظر کیسا ہے؟ سرکار فرمایا، جلدی کرو، ہک لکڑ خاردار کنڈیاں آلی لکڑ گھن کے آؤ۔ او لکڑ منگائی ڳئی۔ او سامݨے سرکار منبر تے رکھی۔ اے منظر لوکاں دے پس منظر، جیویں تہاݙا دھرا دھر مجمع توڑ تک حد نگاہ نال لوک نظر پئے آندن۔ مسجد بھری ہوئی ہئی، مولا او لکڑ سامݨے رکھا ݙتی، نرم نرم کپڑا ململ دا۔ او مولا فرمایا، ایندے اتے رکھ ݙیو۔ او کپڑا جیڑھے ویلے اوندے اتے رکھ ݙتا ڳئے، مولا فرمایا، ہݨ ایکوں جلدی نال ایویں چھکا ونڄے۔ جیلے کپڑا چھکا نے، منظر سامݨے ہا، او جیلے کپڑا چھکا نے، تار نال تار سلامت نہیں رہی۔ مولا مسکرا کے فرمیندن، یاد رکھائے، جیلے ملک الموت آندے تے روح قبض تھیندی ہے، روح قبض تھیوݨ توں بعد جسم دی ایہا حالت رہ ویندی ہے، تار جیویں تار نال تار سلامت نہیں رہی۔ منظر ہر کہیں ݙٹھا، سراں تے ایویں لڳدا ہا کاں ٻہہ ڳئے، خاموشی، اکھاں اچوں آنسو جاری تھی ڳئے، حیران پریشان۔ تھوڑی جی دیر گزری، نماز دا ویلا تھئے، سارے آئن۔ مولا دا ہک پیارا صحابی ہے جناب حارث ہمدان، حیران پریشان، چہرے تے موت دی زردی آ ڳئی۔ مولا دی جو دید پئی تے ہک کونے اچ ٻہہ کے روندا ٻیٹھے۔ سرکار سامݨے آئے، فرمیندن، حارث ہمدان، پریشان کیوں ہیں؟ آہدے، مولا جیڑھا منظر ݙکھایا وے، اوں ویلے دا بندے دا دل ایویں آہدے بس روح ہݨے قبض تھیندی ہے۔ موت دی اتنی سختی۔ مولا اڳاں ودھن، پیشانی تے بوسہ ݙے کے فرمیندن، اے حارث ہمدان، پریشان نہ تھی، لم یمت یارانی او مؤمنا او منافقا۔ فرمیندن، حارث ہمدان، یاد رکھیں، چاہے کوئی خشکی تے مرے، چاہے کوئی سمندر اچ مرے، چاہے کوئی دریا دی موت مرے، جتھ ہووے، پہاڑاں اچ ہووے، آسمان تے ہووے، کتھائیں وی ہووے، اس وقت تک ملک الموت اوندی روح قبض نہیں کر سڳدا جب تک اوندی سراندی میں علی نہ آ ونڄاں۔ اندھیری کوٹھڑی ہے تے میں قبر اچ ونڄݨے۔ کریم خالق آہدے، ہر شے دا پتہ اس ہتھاں نال دفنائی ٻیٹھے، لیکن جیلے اپݨی محفل اچ ٻہندے، دوستاں نال ٻہندے، بیٹھکاں تے ٻہہ کے، وت اتنی ذہن اچ خیال ہی نہیں ہوندا۔ خالق آہدے، جیلے انہاں نال ٻہندے، وت اپݨی قبر بھلا ٻہندے۔ اوندے علم اچ کوئی نہیں، میں جہان چھوڑݨے، میں قبر اچ ونڄݨے۔ اور سوکھا مقام نہیں قبر دا۔ مولا امیر المومنین فرمیندن، جیڑھے ویلے مومن قبر اچ ویسی، بندہ دنیا چھڑیسی، قبرستان لوک گھن ویندن، دفن کر چھوڑا۔ فرمیندن، جیلے بندہ قبر اچ پہنچ ڳئے، چند منٹ توں بعد سڄا کونا کھٻے نال ملݨ لڳ ویسی، سراندی پواندی نال ملݨ لڳ ویسی۔ سرکار فرمیندن، اوں ویلے بندہ حیران پریشان ٻول پوسی، قبر کوں آکھسی، اڳیں میݙی چوکھی جا ہے، پچھوں تاں میݙے کنالاں اچ کوٹھیاں ہن، میݙے بنگلے ہن، تھوڑی جئی جا ہئی، اتھائیں تاں سکون نال رہݨ ݙے۔ مالک دی آواز آندی ہے، اوں ویلے قبر گوئی تھیسی تے آواز آسی، خیال نال ہݨ برداشت کرݨے، ذہن اچ سوچ تاں سہی، 70 سال، 60 سال، توں اتھاں میݙے سینے تے چڑھ کے گناہ کریندا رہیے۔ ظلم کیتن تیں میݙے سینے تے چڑھ کے کیتن۔ کہیں دا ٻنا بھن گھدئی، کہیں تے ظلم کریندا رہیں، جو کجھ کریندا رہیں، میں تاں برداشت کریندی رہیاں، تیکوں علم کوئی نہ، انا بیت الوحدت ڄاݨدا نہ میں جو میں تاں۔ اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد۔ اللهم بحق محمد المصطفى وعلي المرتضى والفاطمة الزهراء سلام الله عليها والحسن المجتبى والحسين الشهيد بكربلاء. اللهم بحق ياسين والقرآن الحكيم، يا إله العالمين، بحق شهداء كربلاء، بحق مظلوم كربلاء، مرحوم و مغفور دیاں خطیات و سیئات توں درگزر فرما۔ الٰہی درجات بلند فرما، اعلیٰ علیین اچ مقام عطا فرما۔ الٰہی صدقہ 5، 12، 14 دی عزت و عظمت دا مرحوم کوں جوار ائمۃ المعصومین جگہ نصیب فرما۔ الٰہی شفاعت آل محمد نصیب فرما، بالخصوص شفاعت مظلوم کربلا نصیب فرما۔ قبر تے ہزارہا رحمتاں دے نزول فرما۔ عذاب قبر، حشر و میزان توں محفوظ و مامون فرما۔ الٰہی پسماندگان پورے خانوادے کوں صبر دی تلقین عطا فرما۔ مظلوم دے صبراں دا صدقہ صبر دی تلقین عطا فرما۔ الٰہی جتنے حاضر ٻیٹھن گناہ معاف فرما، واجبات ادا کرݨ دی توفیق عطا فرما۔ آپت اچ اتفاق، محبت، پیار، خلوص، مودت عطا فرما۔ الٰہی جو بیمار ہن، واسطہ بیمار کربلا دا، مکمل شفا عطا فرما۔ بالخصوص قبلہ حاجی ناصر عباس نوں مکمل شفا یابی عطا فرما۔ پیر امداد شاہ صاحب تکلیف نال ہن، مکمل صحت دی دولت عطا فرما۔ حاضرین اچ اگر کوئی تکلیف نال ہن تاں مکمل شفا یابی عطا فرما۔ المؤمنین والمؤمنات، خصوصاً لروح المرحوم و مغفور محمد اشرف عباس۔ اللهم اغفره واحشره مع محمد وعلي والفاطمة والحسن والحسين من ذرية الحسين إلى قائم الحجة، بحق لي خمسة أطفئ بها حر الوباء الحاطمة، المصطفى والمرتضى وابناهما والفاطمة۔ رب صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ مرحوم و مغفور دی بلندی درجات واسطے مل کے صلوات۔ إنا لله وإنا إليه راجعون۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ سب توں پہلے محمد اشرف دے خاندان والے اور پوری درکھان برادری، آوݨ والے تمام حاضرین دا شکریہ ادا کریندن جو تساں انہاں دے غم وچ شریک تھئے ہو۔ اللہ تعالیٰ تساں تمام دے مرحومین دے درجات بلند فرماوے۔ خیرات دا انتظام ہے، سارے حضرات خیرات کھا کے ویسو۔ ٻاہر دے مہماناں کیتے روٹی دا انتظام ہے، روٹی کھا کے ویسن۔ مرحوم دی اگر کسے نال کوئی رنجش ہووے تاں اللہ دی رضا دی خاطر اوکوں معاف کر ݙیسو، اور اگر مرحوم دا کسے نال کوئی لین دین ہے تاں اس دے ورثاء نال رابطہ کر سڳدے ہو۔ مرحوم دے بیٹے کوں پڳ حاجی محمد علی ٻدھویسن، دعائے خیر۔ بسم الله الرحمن الرحيم۔ اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد۔ يا الله، يا الله، يا الله، يا ربي، يا ربي، يا رب، يا حي يا قيوم، يا ذا الجلال والإكرام، أسألك باسمك العظيم الأعظم أن ترزقني رزقا واسعا حلالا طيبا برحمتك يا أرحم الراحمين۔ تمام دعائیں دی قبولیت کیتے بلند تر صلوات۔ اللهم صل۔ اسلم، ایݙے آ۔ اسلم، ایݙے آ۔ ایݙے آ۔ دعا منگے چا بھئی۔ بسم الله الرحمن الرحيم۔ اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد۔ الٰہی صدقہ محمد و آل محمد دی عزت و عظمت دا مرحوم و مغفور محمد اشرف دے درجات بلند فرما، جنت الفردوس اچ مقام عطا فرما، اعلیٰ علیین اچ مقام عطا فرما۔ الٰہی اس درکھان برادری دے جتنے مرحومین چلے ڳئے ہن، تمام دے درجات بلند فرما، جنت الفردوس اچ مقام عطا فرما۔ حاضرین دے مرحومین دے درجات بلند فرما، جنت الفردوس اچ مقام عطا فرما۔ الٰہی اساں تمام کوں پنج وقت دی نماز پڑھݨ دی توفیق عطا فرما، مرݨ توں پہلے توبہ کرݨ دی توفیق عطا فرما۔ تمام دعائیں دی قبولیت کیتے بلند تر صلوات۔ اللهم صل۔ غلام شبیر، اللہ دی مرضی۔ شبیر، اللہ دی مرضی۔ چاچا فاتحہ پڑھ دو۔ بسم اللہ۔ الحمدللہ رب العالمین۔ اللہ دی مرضی، اللہ دی مرضی۔ اللہ دی مرضی۔ اچھا، اللہ دی مرضی، اللہ تعالیٰ صبر ݙے۔ دعا میں اللہ تعالیٰ بخشے۔ جی، سورۃ فاتحہ۔